سردار صاحب، گیٹ تے بندہ آیا کھڑا ہے۔ منشی تلے ہوویں۔ میں اوکوں گھروں سݙ آیاں۔ سردار صاحب، تساں سردار ہیوے، لوک تہاݙے کول آندے رہندے ہن۔ میں سردار ہاں پیا؟ کہیں نہیں پتا۔ تساں سردار ہیوے، ایہو حال ہوندے جیڑھے آلسی سردار ہوون۔ کیا آکھئی؟ سائیں، تہاݙی تعریف کریندا کھڑا۔ منشی، توں ٻہوں وݙی ترقی کریسیں۔ توں بڑا خوشامدی ہیں۔ میں اڄ سویرے دا بھونکدا کھڑوتا ہاں، تہاݙے کول دروازہ نہیں کھولا ویندا؟ اور کیا ہے میرا پتر؟ تساں گیٹ کیوں نہیں کھولا؟ میں دروازہ بھن کے آیا۔ اوئے، اسی تیرے نوکر ہاں؟ پہلی ڳالھ تاں اے، اساں تیݙے نوکر ہاں؟ ہیں سردار صاحب، میں وی تاں ایہا ڳالھ کیتی ہے۔ میں سردار ہاں، اے ڳالھ میݙے منہ وچ چنڳی لڳدی۔ سردار صاحب، میرا مسئلہ حل کرو۔ توں اندھا ہیں، اپݨے مسئلے آپ حل کرو۔ سردار صاحب، تساں سردار ہیوے۔ منشی، اورے تلے آ۔ میکوں پتہ میں سردار ہاں، بار بار میکوں یاد نہ ݙیوایا کر، خوشامدیا۔ سردار صاحب، میرے واسطے کیا حکم ہے؟ تیرے واسطے اے حکم ہے، کل تیکوں پھانسی ہے بھئی۔ سردار صاحب، میرے وݙے وݙے ٻال تے نکی جئی ذال ہے، رل ویسن۔ او رل ویسن تے میݙے گھر پڄا گھنیں۔ توں ونڄ پتر، تیݙا کم تھی ویسی۔ توں ونڄ، تیݙا کم تھی ویسی۔ سردار صاحب، میں انگلش وچ آکھاں ہئی۔ سردار میں ہاں، میں آکھساں۔ توں ونڄ۔ مہربانی سائیں۔ ہاں منشی۔ جی اوئے۔ جی اوئے۔ ساراں دے سامݨے میری بےعزتی کریندا ہے۔ آپدا کوئی منشی لبھ لے، میں ویندا پیاں، چھٹی کریندا۔ معذرت منشی، میں بھل ڳیا ہوں۔ چل کوئی ٻیا بندے سݙ۔ میں بندے سݙیندا پیاں، جو میکوں کوئی ڳالھ کیتی ہوئے، وت آپدا تماشا ویکھیں۔ آ ونڄ اوئے۔ ݙسو وے منحوسو، گندی شکل آئے ہو، کیویں آئے ہو؟ میں ٹر تے آیا سائیں۔ میں ٹر تے آیا سائیں۔ منشی، انہیں توں اپݨی زبان وچ پچھ، اتھے کیویں آئے ہن؟ جی سائیں سردار صاحب، پچھدا ہݨے۔ ہاں وے، کیویں آئے وے؟ میں سائیں مسئلہ چائی وداں۔ سائیں میں ایندا مسئلہ چائی وداں۔ سائیں میں انہاں ݙوہاں دا مسئلہ چائی وداں۔ منشی، میکوں انہاں دی سمجھ نہیں آندی پئی۔ توں انہاں دے کول اپݨی زبان وچ پچھ۔ جی سائیں۔ ہاں وے، کیویں آئے وے؟ سائیں میکوں جلیبی ݙاڈھی پسند ہے۔ ہاں وے، توں ݙس۔ سائیں میکوں وی جلیبی ݙاڈھی پسند ہے۔ توں ݙس، تیکوں کیویں موت سݙ آئی ہے، گندی شکل آلیا؟ میکوں وی جلیبی ݙاڈھی پسند ہے، لیکن کیا کریں، دو کھچ ماری ودن۔ اورے تے آ۔ توں اڄ توں بعد شیدے کول جلیبی گھنݨی ہے۔ اور توں اورے تے آ۔ توں اڄ توں بعد بگو کول جلیبی گھنݨی ہے۔ توں اورے تے آ۔ توں اڄ توں بعد علی شیر توں جلیبی گھدی کر۔ جلیبی چھوہر ہے۔ سائیں اساں ہوندے نال پیار کریندے ہیں۔ اساں ہوندے نال شادی کرݨا چاہندے ہیں۔ سردار صاحب، تساں انہاں ساراں کوں چھوڑو، میری شادی کرا ݙیو۔ چل اے خود جانی ہوگا۔ نہ توں کر شادی، نہ توں کر شادی، نہ توں کر شادی۔ میں آپ چلو، ہو ڳیا انصاف۔